یا رب تیرے کرم کا درِ فیض باز ہے، بندہ کو ناز ہے کہ تو بندہ نواز ہے۔ اور لاچارگی کے وقت میں مولا تو چارہ ساز ہے۔ بندہ نیازمند ہے، مولا تو بے نیاز ہے۔ بندہ نیازمند ہے، مولا تو بے نیاز ہے۔ اور تو اگر چاہے تو قطرے کو سمندر کر دے، اور تو اگر چاہے تو یتیموں کو پیمبر کر دے۔ ہر شے دا مالک اللہ، ہر شے دا مالک اللہ، شاہ رگ دے ڈھیر سولا، او جیڑھا ہے کائنات اچ کلا، او بے نیاز اے، او بے نیاز اے، او بے نیاز اے، او بے نیاز اے۔ ہر شے دا مالک اللہ، شاہ رگ توں ڈھیر سولا، او جیڑھا ہے کائنات اچ کلا، او ہتھ بلند کر کے، او بے نیاز اے، او بے نیاز اے۔ پیا در اپݨے سݙواوے، جیڑھا آوے درجے پاوے۔ پیا در اپݨے سݙواوے، او جیڑھا آوے درجے پاوے۔ او کوئی آوے یا نہ آوے، او بے نیاز اے، او بے نیاز اے۔ ہر شے دا مالک اللہ، شاہ رگ توں ڈھیر سولا، او جیڑھا ہے کائنات اچ کلا، او بے نیاز اے، او بے نیاز اے۔ ابرہہ تجویز بݨائی ہئی، ابرہہ تجویز بݨائی ہئی، کعبے دو فوج بھڄائی ہئی، او جئیں چڑیاں توں مروائی ہئی، او بے نیاز اے، او بے نیاز اے۔ ہر شے دا مالک اللہ، شاہ رگ دے ڈھیر سولا، او جیڑھا ہے کائنات اچ کلا، او بے نیاز اے، او بے نیاز اے۔ بڑا قیمتی شعر پڑھدا۔ ہن ݙینہہ زندگی دے فرضی، تیݙے ݙینہہ زندگی دے فرضی، ہن گھن ݙینہہ زندگی دے فرضی، توں کر بے شک لاغرضی، او ہیوی چلݨی جیندی مرضی، او بے نیاز اے، او بے نیاز اے۔ کر معاف خطاواں، رب اکبر۔ کر معاف خطاواں، رب اکبر، تیݙی ذات تے آس امید ہسے۔ اڳے تیݙے فضل توں زندہ ہیں، پئے منگدے فضل مزید ہسے۔ تے اساں فرحت نافرمانیاں وچ کر ٻیٹھے ظلم شدید ہسے۔ تیݙے نام قہار توں ݙردے ہیں، تیݙے نام رحیم تے دید ہسے۔ ہر شے دا مالک اللہ، شہ رگ دے ڈھیر سولا، او جیڑھا ہے کائنات اچ کلا، او بے نیاز اے، او بے نیاز اے۔ ہسے فرحت لائق سزائیندے، ہسے فرحت لائق سزائیندے، او ساݙے ہن انبار خطائیندے، چا بخشے صدقے سائیں دے، او بے نیاز اے، او بے نیاز اے۔ ہسے فرحت لائق سزائیندے، او ساݙے ہن انبار خطائیندے، چا بخشے صدقے سائیں دے، او بے نیاز اے، او بے نیاز اے۔ ہر شے دا مالک اللہ، شہ رگ دے ڈھیر سولا، او جیڑھا ہے کائنات اچ کلا، او بے